أما ربحي. إن شاء الله إن شاء الله. ça va اموركم؟ مكشخة دولة بالرسم. لا شعار حتى يقول كشخة. دويه السامي، مواليد 62، 55 سنة. عندي الخدمة لهنا البرباش 38 سنة. 38 سنة برباش في راير، نخدم في راي على بعض ومن بلاصة لبلاصة، وكانت معناها مش برباشة منسين، ما عندهمش مواد اللي يلمها ياكل منها. متقلقش، مرتي راضية بها خدمتي، عيدي أول عباد ربي، كسوة ولادي أول عباد ربي، مفرهد ولادي، عندي دنيا صغيرة كريتها اللي من الباب، ذيك الراحة بتاعي. أنا ولادي ما يستعروش مني، وفي الحوم الكل يعرفوني سمير الخرداجي، معروف في حي تضامن كامل، ابداها ملاك وانت جاي، معروف passe-partout من سوق عبد السلام، يعيطولي سمير l'antique غادي. أنا معروف، ما نستعرش بخدمتي بالعكس. ايش قدم انت شوية قدام منه، شيمنا فيه. قال لي مروحة. مروحة تاع شنو؟ نزل عليها المروحة. كيف نكملوا هذه؟ شنو هذه بعيدة؟ نمشوا نتاع هذا. نحب نهبطوا عليها مع النصر، خلينا نكملوا النصر. دور هكا على دورة السبيطار، يدور دورة السبيطار. ونحن بالعكس رحنا ريت البلدية، نحن نقصوا لها في الكيلوات، ريت نقصوا لها في الكيلوات، نقصوا لها نحن في الكيلوات. البلدية ما تقدش روحها خلفنا نحن نسمو نقصوا لها في الكيلوات. كي انت كل واحد يهز 3 طران 2 طران تتبابز وبلاستيك وواحد، كي تمشي توزن الكاميون في المصب تنقص عليها هي الكيلوات، ونحن نستنفعوا من شراء أخرى. البلاستيك على 600 دبابز، الكاس على 500، الحديد على 100، pare-chocs على 300. الدبابس على 100 فرنك الدبوزه بتاع الشقف، فهمتني؟ انا اسوام كلها، المهم واحد يسقاطك اهو. لا شو نقول لك بالنسبة للمشروع هذا، باهي في حالتين، مش أنا أقول لك في حالة واحدة، باهي في التنظيف وباهي في المشروع كي ينجح. النفايات هذه تونس تمشي تشري فيها من برا، راهي عندها حساب، راهي فما ناس تعبة على الآخر، فما ناس تعبة على الآخر، تزعل كتافها وتدور على ساقيها وتعبي. احنا ماذا بينا من حسنة إلى حسنة. بالنسبة لي أنا هكا نخرج من الصباح نروح نفطر، نعاود نرجع نخرج نروح الصباح بكري. أنا أموري تعبة شوية. احنا علاش عملناها الجمعية؟ في النوم تعبين. الجمعية علاش عملنا الجمعية؟ باش تولي البرباش من حسن إلى أحسن. البربش يبربش، فما واحد ما يبربشش في الدنيا. واحنا بطبيعتنا نساهموا في نظافة البيئة. بالطبيعة، شكون ما يحبش النظافة؟ أنا كي نسمع احنا كجمعية كي نسمعوه كيما هكا، فهمتني، احنا نوصلوا لهيك المعنية، وفهمتني، واللي فيه الخير ربي يسهل فيه. بالنسبة لي أنا يلزموا يعاونوني شوي في ال transport تعبي. معناها انتم مشكلتكم معناها كان برباشه، المشكلة شنو؟ اعطيني transport ما عينيش بالفلوس. اول حاجة transport. transport، اعطيني transport ما عينيش بالفلوس، الفلوس تنجيبها انا. فما ناس مستعرفه بها برباشه، فما ناس نظريتهم مازالت شوي، فما ناس متطوعه، وفما ناس تخرج لك، وفما ناس تعاونك. هي كيما تو كيما قبل؟ لا مش كيما قبل كيما تو الناس عرفتها البرباشه وناس مستعرفين بيه. انا نخدم بالليل وبالنهار normal عادي، ما فماش تقلقات من العباد ولا من اي واحد. وما خير تو حتى في المسوار، ما خير تو ولا قبل؟ لا تو خير المسوار، تو خير. في الجمعة كان 300 400 باهي. الحمد لله. الحمد لله. يا سيدي أسألك لازم الأمر. بابس بتبيعها باينة على الدبوزة اللي ننزلوا عليه. اللهم يا ربي ينوب عليك. روح كريم وين؟ ساعات تعدى بجنبك نهار وطوله وانت متبربشوا في الزبله، انت ايش تحس بها ولا ما تحسهاش؟ هي انا ناكل فيها بشرف، مانيش باش ننقز الحيوط ولا نسرق ولا نتحايل على خلق ربي ولا. نروح لداري نحط راسي على المخدة الهلواس ما كلني ماك الحق هذاك وماك الحق هذاك ولا ما تزيدش. مع عبادنا نظريتنا نحن عليه شنو بري يشوف ممتاز صنع جيتار. عملوش فيها كالقصارة عدو كامل. لا اكيد. ها؟ اكيد هكاكا juste ننظفوا شوي شوي انا وانت معناها باش نجموا احنا نركبوهم في جرة بعضنا. ايوه اما لا المهم ما يبقاش فيه تنقيص. اللي بدينا من غادي واللي خرجنا.